السلام علیکم دوستو، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں سانول حسین، تے تساں ݙیکھدے پئے چینل یوٹیوب سانول سرائیکی منڈا۔ تے سارے دوست مل کے اساں اڄ آئے ودے ہیں جگو ہیڈ۔ تے سارے دوست ساݙے نال ہن، جہلم وچ آئے سے اساں موٹر سائیکلاں تے جگو ہیڈ۔ اتھاں اساں دھاوݨ آئے سے۔ اے ساری تیاری کریندے ودے ہن دھاوݨ دی۔ پچھے ݙیکھو، اساں تلے ویسوں، ایں جگہ توں، اوں جگہ تے ونڄ تے اساں دھاسوں۔ پاݨی ویسوں۔ سارے دوست نال ہن۔ اے کیا پٹی ودی؟ ݙیکھو۔ رنڈ تساں پھر حاجی خضر ہے، سارے نال ہن، ݙیکھو۔ سفر کیویں رہ ڳیا تہاݙا؟ اچھا۔ پنچر تھی ڳئے؟ اچھا۔ ہݨ تیاری کریندے پئے دھاوݨ دی؟ اچھا صحیح۔ کیڑھی کیڑھی جگہ تے دھاسوں آپاں؟ اے جگہ تے؟ اتھاں پرلے پاسے۔ کتھاں اتھاں؟ او اینڈ۔ اتھاں؟ اچھا۔ موبائل اتھی رکھی ونڄو یا تلے چا تے ونڄو؟ پس نہ ونڄو۔ اتھی رکھی ونڄو نا۔ پاݨی ہے سارا تلے۔ اے سئیں ݙیکھو، اے جگہ ہے تلے لہݨ دی۔ اے سیڑھیاں ہن۔ شہزاد بھائی ہوݨی ویندے پئن تلے۔ ݙیکھو۔ اے سئیں ݙیکھو۔ سارے دوست چلاندے پئن تلے۔ ٻہوں جھکا ہے۔ ݙیکھو، میں اپݨے تلے ویندا پیاں، سیڑھیاں بݨیاں ہن۔ کافی جھکا ہے۔ تلے ونڄ تے ولا پتہ لڳسی۔ ݙیکھو۔ ریحان کتھاں ہے؟ میکوں تاں چکر آندے پئن۔ میں تلے پہنچ ڳیا۔ اے تاں سلپ تھیندے پئے سے۔ او تاں چھٻل ہے ساری، پیر ساݙے سلپ تھیندے پئے ہن۔ کیویں ہوئے؟ ݙیکھو۔ تسی ݙیکھو، اے اتوں آئے ہن۔ اے سئیں ݙیکھو، اے سارے بندے اتھوں لنگھدن۔ ارے ریحان، ریحان، کس آندی پئی ہے؟ او شہزاد بھائی آندے پئن، تلے لہندے پئن۔ ہاں شہزاد، پاݨی ٹھنڈا کتنا ہے اتھاں دا؟ تے سئیں ݙیکھو، اتھاں ساری سلپ ہے، تلکݨ ہے۔ ݙردے کھڑن چھوکرے۔ تھکیر تلک پئے اتھاں۔ اے سئیں ݙیکھو، اتھاں پاݨی سپیڈ جاندا پئے بڑا۔ اے میرا بھرا ودے۔ آرام نال آویں۔ اے سئیں ݙیکھو، اساں پاݨی دے وچ کھڑے ہیں۔ ٻہوں بہترین منظر ہے۔ اے سئیں ݙیکھو، اتھاں ٻہوں مطلب چھٻل ہے، تلکݨ چڑھی پئی ہے ڈھیر ساری، پاݨی ٹھڈا یخ ہے۔ اے ݙیکھو، سوچیندا کھڑے ہݨ کیویں آؤں، ہݨ ݙیکھدے ہیں، اے کراس کر ویندے نہیں کریندا۔ سجاول! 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 اوئے! میکوں لڳدے آ ڳئے ہن، ایندے تے چڑھسن۔ آندے پئن، آپ اڳے تے ٹرو۔ اے سئیں ݙیکھو، ٻہوں تیز پاݨی ہے۔ راوݨ ہے۔ اے سئیں ݙیکھو، ڈرامڑا کلھا ودے۔ ٻہوں تیز پاݨی آندا پئے، ݙیکھو سائیں۔ میں تاں ٻہوں انجوائے کریندا پیاں، ٻہوں ٹھنڈا پاݨی ہے، جگو ہیڈ تے آ تے۔ میں زندگی چ پہلی دفعہ آیا کھڑاں۔ ساݙے چھوکرے اتھاں آندے رہندے نے، گھم پھر ویندے نے، دھاں ویندے نے۔ میں پہلی دفعہ آیا، بھائی میݙا تصور ہے، بھائی میݙا نصیر، حاجی خضر ہے، پہلی دفعہ آئے ودے سے۔ ݙیکھو بھائی میݙا آندا پئے تصور، اور ٻئے چھوکرے ساݙے پچھوں ودے نو آندے پئن۔ تاں ماشاءاللہ انجوائے کریندے ودے سے، اڳے تے تہاکوں ݙکھیندے رہسوں، ساݙے نال رہسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو انشاءاللہ۔ ہاں؟ ہاں، ویڈیو بݨائی پہلے۔ پریشان تھئے ودن، پریشان تھئے ودن۔ چس آندی پئی ہے؟ جگو ہیڈ۔ تے اسیں ݙیکھو اساں دھاوݨ ڳئے ودے ہیں جگو ہیڈ تے۔ ݙیکھو امب کھاندے ودے ہیں، امب ساوݨی منیندے ودے ہیں۔ جیڑھا میں جا دے ݙیکھو امب نہیں، ݙیکھو امب مٹھے مٹھے امب ہن سائیں۔ ٹھڈا پاݨی یا کے ٹھڈا پاݨی پی بیٹھدے ہیں سارے نال۔ ہاں۔ جی دوستو، ݙیکھو اساں جگو ہیڈ تے ودے ہیں ریان نال ہے۔ ݙیکھو بھائی میݙا تصور رجو، اے حاجی خضر ہے یار۔ تسی ݙیکھو سارے چھوکرے نال ہیں۔ فقیر بھائی، کیویں انجوائے کریندے پئے وے؟ اے جی ݙیکھو، فقیر ہے جیڑھا کلا کھانا، میرے پورا سامان بھرا ہے کلا۔ اے ݙیکھو، کلا سیباں دا، امباں دا۔ اے ݙیکھو، انجوائے کریندے ودے ہیں۔ امب ساݙا نہیں مکدا پیا، امب۔ وݙے وݙے امب ہن سائیں۔ بولو۔ او وچ مارے پاݨی اٹکے۔